انو کہ ما شما ادا نشتہ و دیوان ایں۔ کئے کدین، کئے دیر، کئے زوت۔ بلے چہ مرچی ہمے انشپی شپا بگرے تاکہ 100 سال یہ پورئی ءَ اے دیوان ءِ تہ ءَ میگا ہرکہ کہ نشتہ، بلکہ اے زمین ءِ سر ءَ ہنونی ہرچی کہ انسانی آبادی ءَ، چہ ایشاں یکے ہم زمین ءِ سر ءَ پشت نہ کپی۔ یعنی اے ہنچو، ہنچو، ہنچو مران و روان کنان تو مرچی مئے انسانی حساب ءِ تہ ءَ ہرچی کہ ہستی تا 100 سال ءَ اے نسل تمام رو تو آیانی جاہ دگر گر۔ آخر موت۔ موت پرچا؟ موت پہ اے خاطر کہ اللہ انسان ءَ را پہ ادا دائم زندگی نہ دات۔ انسان یک رہگوزے، یک منزلے، یک نیادی یے، مارکیٹ و منڈی یے۔ اللہ رب العزت ءَ آ دیم ءَ تئی منزل ءِ تمام ساز و سامان ہمد ءَ ایر کرتگ۔ بیا، ترا سرمایہ و بنمال گوں، وتی ضرورت ءِ تمام ساماناں بزو کہ تو پدا دوبارہ ادا نہ آئے۔ دو چیز یاد کن او مسلمان۔ سبحان اللہ۔ یکے اشیں کہ من تو پدا بر نہ تریں اے دنیا ءَ۔ و دومی خبر اشیں کہ آ جاگہی ءَ کہ من تو روگائیں، اودا اے چیز نہ رساں۔ میدان محشر ءَ تو تیبگیں دورانیہ یک چینکہ اللہ ءِ علم ءَ ایں کہ اودا قیامت برجاہ بہ بی، تمام وقت ءَ یک رکعتی ءِ تہا بگوازیں، یک بوچی ثواب نہ رسی۔ اودا انسان اگر اقرار نہ کن، دگہ چیز زہمے جتگ کہ تمام، تمام ہرچ وسی و بے وسی کہ بوت، اودا تمام یک حالتی تہا ایں۔ وس و توان و طاقت خاص پہ اللہ ءِ جند ءِ ذات ءَ آ روچ۔ گڑا اودے تیاری ءَ چہ ہمدا پکاں و تہاری ءِ اسباب و ذرائع سامان ہمشاں چہ آیاں یکے نماز ءِ۔ نمازانی تہا پدا ہمے وقتانی گیشینگ ءِ تہا عشاء ءِ نماز۔ ہمے قدر گرانیں کہ بغیر ہمایاں کہ اللہ خالص و مخلص و پکائیں ایمان نصیب کرتگا، ہر کس ءَ نصیب نہ با۔ ہما منافق کیتیں، گریں، تیلانکی دیان تو آرگا انت۔ ہنچو پیدا کہ گوشی یکی کشان انت، زبرینان انت، و یکی تیلانکی دان۔